السلام علیکم، میں ہاں ملک محمد زین تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک زین آفیشل دا۔ دوستو، میں امید کریندا کہ تساں وی ٹھیک ٹھاک ہوسو۔ تے جنہاں بھراویں نے اسے چینل کوں سبسکرائب کائنی کیتا، او مہربانی کر کے جلدی جلدی اسے چینل کوں سبسکرائب کرن تے ویڈیو کریندے شروع۔ تاں اڄ دوستو، اساں خان پور دے وچ سٹی پارک دے وچ موجود ہیسے۔ اے امدے پئے ہاسے تے ہک چاچا آ ڳئے پہلے پہلے، تے انہیں اسے کوں پرچی ݙتی ہے تے اساں انہیں کوں ٹوکن گھدے سے۔ ہݨ اساں چاچے نال تہاکوں مخاطب تھی تے تہاکوں سݨاؤں کہ چاچا کیا آہدا پئے۔ السلام علیکم چاچا۔ السلام سر۔ تاں دوستو، تساں سݨ گھدے وے او چاچے دی مطلب زبانی کہ اتکے مطلب آپاں کوں جیڑھا کھڑدے سے شام کوں اسے کوں 500 ݙیہاڑی ملدی ہے۔ ایں توں ہٹ تے ٹوٹلی نے آپاں کوں ڈیٹیل ݙے ݙتی ہے۔ تاں تھوڑی جی او آپاں کوں تھوڑی جی ٻی ہک ڳالھ کرݨ چاہندے ہن، ڄل کے لہٰذا آپاں انہیں کوں سݨدے ہیں۔ سر جی چاچا، حکم۔ السلام علیکم سر، میں سابقہ سینیٹری انسپکٹر ہوں بلدیہ کا۔ جی، جی۔ لیبر کول 8 میں میرے دو کیس تھے، وہ میں نے جیت کر رہا ہوں۔ بلدیہ کا میں انسپکٹر رہ گیا ہوں سر، سینیٹری سپروائزر کی میری پوسٹ ہے سر۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اور میرے بیٹا محمد شیر دل کا جو یوسف چینا صاحب نے اور ملک ظہور صاحب نے بھی یہ لکھ کر دیا کہ ڈیبلٹی 17 ایچ کے تحت اس کے بچے کو نوکری دی جائے، محمد شیر دل کو۔ جی، جی، جی۔ اور مجھے یہ انہوں نے نوکری نہیں دی بلدیہ کی، میں غریب آدمی ہوں، میرے تین بچے ہیں سر۔ جی، جی۔ اور دو میری بیٹیاں ہیں، ڈیبلٹی میری گھر والی بیمار ہے، کالے یرقان کی مریض ہے۔ جی۔ اور میں یہاں پہ مزدوری پہ کھڑا ہوں سر، ڈیلی ویج پہ۔ 500 لیتے ہیں؟ 500۔ 500 روپے بھی سر دیتے ہیں یہ لوگ۔ جی، جی۔ اور یہ ادھر بھی کام کرتا ہوں اور لنڈا بازار میں بھی کام کرتا ہوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے جناب، شکریہ، آپ نے ہمیں بتایا، ٹھیک ہے۔ عمران خان صاحب کو التماس ہے کہ میرے بچے کی نوکری کے لیے مسئلہ حل کر دیں، اور یہ وزیر اعلیٰ صاحب کو، عثمان بزدار صاحب کو بھی دعائیں دے تو اللہ پاک ان کو کامیاب کرے۔ حاجی بندوں اللہ پاک سلامت رکھے، نیوز کو بھی، آپ کو اور صاحب میڈیا والا کو بھی۔ جی، جی جناب، شکریہ، شکریہ، شکریہ جناب۔ اے دوستو، سٹی پارک دے ٻاہر جیڑھا مطلب اے سڑک دا منظر ہے، تہاکوں نظر آندا پیا ہوسے بالکل ہی صاف۔ اے ݙیکھ گھنو، ٹریفک رواں دواں ہے اپݨا۔ اے ݙیکھ گھنو۔ تاں ہݨ اساں ڄل کے تہاکوں اندر والا ماحول ݙکھلیندے ہیں۔ تاں دوستو، ہݨ اساں سٹی پارک دے وچ انٹر تھیندے پئے سے، تہاکوں ڄل کے ݙکھلیندے ہیں۔ کتنا ہی پیارا ماحول ہے، کتنا ہی خوبصورت ماحول ہے۔ تہاکوں نظر آندا پیا ہوسے۔ ݙیکھ گھنو، کتنا ہی پیارا ماحول ہے سٹی پارک دے اندر۔ تہاکوں اساں ہݨ مطلب بیک سائیڈ توں تہاکوں ݙکھلیندے سے کہ کتنا خوبصورت ماحول ہے، تساں خود چیک کر گھنسو۔ تاں دوستو، اے اسیݙا ضلع رحیم یار خان، تحصیل خانپور دے وچ ٻہوں ہی پیاری سٹی پارک ہے، جتھ کہ بندے آ تے ورزش کریندن، اتھاں آ تے ریسٹ کریندن، سکون کریندن تے تفریح دا ٻہوں ہی اچھا تے ٻہوں ہی بڑا مقام ہے۔ ڄل کے اساں تہاکوں اے ݙیکھ گھنو، مزید اے پھل ݙیکھ گھنو، سرسبز ہے، ٻہوں ہی پیارا جگہ ہے، ٻہوں ہی پیارا۔ ݙیکھ گھنو عوام ہے، سویلے سویلے the time ہے، اساں تہاکوں اے ماحول ݙکھلاوݨ آئے سے۔ ݙیکھ گھنو سوہݨا، کتنا ہی پیارا ماحول ہے۔ تاں دوستو، اساں ہݨ سٹی پارک دے وچ موجود ہیسے، تہاکوں اساں ݙکھلیندے پئے سے اتھاں کتنا پیارا ماحول ہے، کتنا ہی خوبصورت ماحول ہے۔ اے ݙیکھ گھنو پچھوں کے مطلب جتھ کے مچھاں ہوندیاں ہن، اتھ کے پاݨی ہوندا ہے۔ ہݨ انہاں دے وچ پاݨی سٹا ویسے تازہ تازہ فریش، تے اتھاں کے بندے آ تے سکون ماحول دے وچ آ تے فریش تھیسن۔ اساں ڄل کے تہاکوں مزید پیاریاں پیاریاں چیزاں ݙکھلیندے ہیں۔ تاں دوستو، اساں امدیں امدیں ہک جاہ ݙٹھی سے، اتھاں تے لحظہ اساں ریسٹ کریندے سے، تہاݙے نال حال حوال ونڈیندے سے۔ تاں اساں ہݨ دوستو سٹی پارک دے وچ موجود ہیسے۔ اے ٻہوں ہی پیاری پارک ہے، اتھ بندے مطلب ہݨ تفریح دے مقام تے آئے ودن، کیونکہ سویلے the time ہے، اتھ کے تھوڑا جیہا ہݨ رش کم ہے، لیکن جیویں ہی تھوڑا زیادہ ٹائم تھیسے ویندا، بندے آ تے اتھ کے ریسٹ کریسن۔ تاں اساں کوشش کریندے ہیں کہ تہاکوں مزید ٻیا پیارا ماحول ݙکھلایا ونڄے۔ تاں دوستو، اے سٹی پارک دے وچ ہک جم نما دی شیپ دے وچ ہک چھوٹا جیہا، مطلب ہک ٹکڑا جتھ کے بندے آ تے اپݨا جم کریندن، وزن کم کریندن تے فریش تھیندن۔ اساں او تہاکوں ݙکھلیندے ہیں، توجہ کریسو۔ دوستو، اے جم نما ہک چھوٹا جیہا ٹکڑا جتھ کے بندے آ تے جم کریندن۔ تساں ݙیکھ گھنو، اے جم کریندے پن۔ اے دوست جم کریندے پن اپݨا، ایندے نال نال ݙیکھ گھنو۔ اے بہت ہی پیارا اے ٹکڑا ہے جتھ کے آ تے عوام آ تے مطلب ٻہندی ہے، تفریح کریندی ہے، اوندے نال نال تھوڑی بہتی ورزش وی کریندی ہے۔ اے تہاکوں نظر آندا پیا ہوسے، اے ورزش کریندے پن، جم کریندے پن۔ اے ݙیکھ گھنو۔ تاں دوستو، تساں اے ݙیہدے پئے وے، اے ہک تھوڑا جیہا مطلب جم دی شکل دے وچ ہک چھوٹا ٹکڑا جتھ کے بندے آ تے اپݨا جم کریندے، ورزش کریندے۔ تاں اے ݙیہدے پئے ہو، اے دوست ہک ورزش کریندے پن جم۔ تہاکوں نظر آندا پیا ہوسے، ݙیکھ گھنو۔ سویلے سویلے اتھ کے آ تے ورزش کریندن، فریش تھیندن، اتھ کے انٹرٹین تھیندن۔ اے ݙیکھ گھنو ماحول، ٻہوں ہی پیارا ماحول ہے۔ اے ݙیکھ گھنو دوست ورزش کریندے پن۔ تاں دوستو، اڳی تے اساں سفر کر تے آئے سے، کیونکہ میݙیاں نہ کہنی، کیونکہ اڄ کل ہے گرمی دا موسم تے مچھر جیڑھے اکھیں پمدن ولا، تاں اللہ اللہ بس نہ پچھو۔ تاں اساں ولا ہک جگہ تے آئے سے نال، تے اساں اتھے کہ عینک آلی دکان ہے، ہک چھوٹی جئی ریڑھی ہے، اساں ڄل کے انہاں کولوں عینک گھندے ہیں۔ عینک ݙیہدوں کہ کتنے ݙیندن تے کتنے دی نہیں ݙیندے، پتہ کریندے ہیں۔ اے ݙیکھ گھنو دوستو، اے سامݨے عینکاں کھڑین چا۔ اے دوست بھرا دکان والا ہے تاں کنے، لیکن سݙیندے تاں ولا اساں تہاکوں ݙکھلیندے ہیں کہ عینک گھندوں، کتنے دی عینک ݙیندے تے کیڑھی عینک اساں سلیکٹ کریندے ہیں۔ تاں دوستو، بندہ دکان تے آ ڳئے تے ہک دوست کھڑا، او آہدے، یار میں عینک پینداں تے میݙی عینک ݙیکھ کہ عینک میکوں ٹھیک لڳدی ہے کہ نہیں لڳدی۔ اے تساں میکوں اے کمنٹ تے ضرور ݙسیسو کہ اے بندے کوں عینک کیویں لڳدی پئی ہے، پیاری لڳدی پئی ہے، نہیں لڳدی پئی۔ تاں اے دوست بھرا کھڑے نے، ہݨ آپاں عینک سلیکٹ کریندے ہیں تے گھندے ہیں تے اساں تہاکوں ݙکھلیندے ہیں۔ تاں دوستو، میکوں فائنلی عینک پسند آ ڳئی ہے۔ تساں ݙیکھ گھنو عینک، میں تاں اے سلیکٹ کریندا پیاں۔ اے بعد تہاکوں ݙکھلیندا کہ کیویں لڳدی ہے۔ تاں دوستو، میکوں فائنلی عینک پسند آ ڳئی، میں پا تے چیک کریندا پیاں، ݙیکھ گھنو۔ اے عینک فٹ ہے۔ ہاں دوست، عینک دے کتنے پیسے ہن؟ 180 روپے۔ او یار، رعایت کر، اللہ دا بندہ، نہ کر یار۔ 170 ݙیݨا۔ گنجائش کوئی؟ 160 ݙے۔ تاں دوستو، اے سݨدے پئے وے انہاں دی زبانی کہ ایندا فائنل 160 روپیہ۔ تاں اے ہݨ لامحالہ اسیکوں گھنݨی پمسے۔ عینک ہے تاں صحیح، لیکن ݙیکھ گھنو، گزارا اے ٻیا نہ تاں۔ تاں اساں ہݨ اپݨا سفر اڳی تے جاری رکھسوں۔ تاں دوستو، اڄ دا ساݙا ولاگ اتھیں کے اینڈ تھیندا پئے۔ انشاءاللہ اساں نویں ولاگ دے نال تہاکوں ملسوں۔ تاں اساں امید کریندے سے کہ اڄ دا ساݙا اے ولاگ تہاکوں پسند آیا ہوسے۔ اگر پسند آیا ہووے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو تے بیل آئیکن کوں وی دبا ݙیو۔ اللہ حافظ۔